ودانا ما ربين وليقدم فيقو في الرانشك ومغلوق نسى جلاتيقو وقراب روس آنقو وهو نموت وداقو وتنافين كبرين وتنا منياتي دوقو ونمنياتي دوقو وهو أجدي ميهاقو إركو وربين جيقو إرترك دامري أرجانا متي واكن ربي غاري وهو نبداس نصري خاكا قدتي وجروهن دفارو ربي مليتجي سمي خيسا جروه خبا فدشومي أبا فدشارو إنيوتونا جموانو مغرغارو تنافي خنمو إسو مغبرو وحي لا يموت زلال ميترو وان إني ديق بان فردو فنجارو نمني جارو في اللي هقم فدتارو وان فدتي بارو يادا أولو سري أرجانا متي واكن ربي غاري وينو بداس نصري ربي رحمن نساء والقهوة شفا خدانا من كون إنيو في إنيو فان أبا شاركي كبوه في باكبو سوفا أبلو فاجباد أبلو فالا فان أقرأ شافي دي بانا من كون بفان ديما تسنفدو جوب الله نافا سلا غرين ما خيسافو انا فا بكنت خوفي ودين قبول فا ربي بفلال موتي شوفا ونلالو غرو صدا قلبي قفا ربي وما شوفا خالق البشر ارجانا متي وكن ربي غاري نبداس نصري دين إسلام دين حقا تهوتي أمنا رسول رب الرانو في القرآن وانيني ندفين وننتدو قومسنا ربي نو أمني نو كنت أمانا تناف أمريه ساقوني جليانا أمري ربي قدوف وما يكماتانا وانت لين من دار ربي الرئيقنا وسيوم تكانا وان جني وانوخنا ما والنما تاجمنا وقمنا ربي قاري أرجانا متي وكان ربي قاري ونبداس نصري ديني فلا تمام وديني هند خيزا عبادة خالقا بسا كل ليسا وحقابات لسا ونما بتبازا والله دقما رب ما تبارزا نبني بغوز الله مسدر كازا أنفايوني لما وهو جيدين كزازا نما بخم ملكاتو هيلون أبازا واتيخا بينك من بلون دبورا بازا بخان وهو وانسيبو ديزا أتي بوليزو سبري أرجانا متي وكان ربي غاري ونبداس نصري ماكان كبرمان ولي فرع دري أتي واتكلم هند دبت جباري أرجانا متي وكان ربي غاري ونبداس نصري أرجانا متي وكان ربي غاري نبداس نصري نو ارجع من وجعل أنبياء يا رب الرب سينك يا رحمة ورسول رب الرانور فين فرماتا وان عبادة جني وين رايا سخاتا يا عليكم السلام ورحمة الله وبركاته بارك الله فيكم دي غنا ولتقبلوتا هايسين قبلوتا وهم واجب من توتا وخرب التمنيت نافول جالتا وانني ركتي وزوج مركتا غلطه وانغودي وهرب الرائقة صدر كان دين كنا وأكنا ملتا خيري دماتا أتناف كبقدري أرجانا متي وكان ربي غاري نبداس نصري نبين كينيا هوغا واهي مقدري ساتي نغيا رحمني هاجرات الرتي واني علمي نباتا قيامتي تاكو تكادو ونما قدياتي
وركان سرايا ولدي بيستي البنا ما هو قاز جاركتي إنجما مغانتا وانو دقربتي أكتانو دبني جنكمني سرتي هانو ياسو فرا وعذاب زنتي أكوهان عذابني سنرا وياتي أنبيهو تدقم بكجرانتي نامتي نام وامتي جان غيري أرجانا متي وكان ربي غاري ونبدا سنسري يا دبي غافسي وانا ما يعجبتي وكان انقباب زي مخنا متي قوتو إسي هقا وهو إيمان درتي خلقين هقا غير قوان بيوتتي جانا بيوني نامتي جنيت ما فرا وهو دبر سولتي أمني تبران كانوا ما خانتي هنگا محمد إرقا وهو ربي دقنتي ربي خيم هيدا كونا جرتي نسجود دكي ربي فولدرتي ربي إذا فارو دنقلا سرتي ينرقتا وان بيتي يمدول قدوتي إجنا يا ربي خوجي أمتي أركتي كزتي أحمد المختاري أرجانا متي وكان ربي قاري نبدا سنسري Injiru guyaan hamaan waan guyyaa kana caale guyyaa haadhaa fi abbaa ilmoo wal wallaalee namoota kuutitee nabii keenya malee dheedaa magantaa saara birraa keebalee nabii الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين إخواني وأخواتي وأحييكم بتحية على الجنة ألا وهي السلام عليكم ورحمة الله وبركاته ديادا إن شاء الله بارك الله فيكم جزاكم الله خير جزاء أروني أقردو وني لالو تنيو إن شاء الله دبرتين أبينيا يسيتي قرتي odoo jaarsi jiru akka feetetti baasuu ni dandeessi sadaqaa kannachuu dandeessi nama sii gargaaruu ni dandeessi sani laalla dhiirti gartee ija facaasuu faan malaa akkasi duuba irraan tan arra wanni jiru akka breaking newsitti isiniif hinne jechuudha dubartiin dandeessi qabeenya isii irratti sadaqaa kannachuu qabeenya isii irratti masgiida jaaruu qabeenya isii irratti jaarsa isiitti sadaqachuu qabeenya isii irratti nama isiitii kannuu dandeessi tajettu dubbiin akkas isini galu jiraami دين ساتي دين إسلام كربين نوفله خلو دين إسلام وهو غنى يوسيقله واهر ساتله يا نمتين بله ويا نمو خراد قدبه ولا وله نما قلبي لاله أدام بها فقام أدري أرجع نمتي وكان ربي غاري ونبدا سنسري خونو خنا نبي نتيجة ليانو دبي رقان قبل بلاش اللفانو خنا تهو رقا بهجر خانو بشنقا في طهافي وهني والكتاب ميزانو دينا كنا ديبن نتران تجانو دنيا تنروان فين اللي تانو دي الرسول ديبن تدبني وان جنة دوبا إن شاء الله جزاكم الله خير جزاء بارك الله فيكم ديادا جنة قبتين نتياركا قمني فدني دفني قبتي قرتي شمران دوبرتين جارسو دوك أبدو يو جارسان قمني ما ديسيو جارسو دوك أبدو مالك إيسي قبين إيسي وان دلغتي أكا فيتتي أدو جارسي جيرو صدقاء خنچو دنديسي odoo jaarsi jiru masgida jaaruu ni dandeessi odoo jaarsi jiru jaarsarra sadaqachuu dandeessi osoo jaarsi jiru warra isaanii gargaaruu ni dandeessi hada huwa wanni marraa dubbachuu feenu sani jazakumullah khair jazaa awwalan riwaaya muslim irratti rasuuli salawaatu rabbi wassalamu alayhi hadiisa Thawban radiyallahu anhu قال رسول الله صلى الله عليه وسلم إرجما ربي وانجي أفضل دينار
ينفقه الرجل الرجال دينارا سقله الرجال قرتي دينارا عبد الرحمن كي الرجال التي سكبدي الرجال دينارا قرتي جارسي جارتي صدقته الرجال دينارا ويتجان دينارتي درهمتي سقله دينارتي درهمتي دولارتي يوروتي قبلاتو قرشي بيتينياتي أفضل دينار ينفقه الرجل دينار ينفقه على عياله وانقرتي إن خنة إلمان سارت أعطى الإسلام المرأة حقوقا شريان إسلاما دبرتيف حقوق قرتي حق خنتيف حق شريان إسلاما دبرتيف شمران إفكني كثيرة ندو ومن ذلك سنرى أن الإسلام أثبت للمرأة ذمة مالية مستقلة ذمة أبين يسيرت وان قبدرت دنيا يسيرت فالمرأة أهلا للتصرفات أكفيتتي باسو دنديس ما دام انتلتتن مسرفا تينين تغرتي قوان تينين تأما غرتي تنيرمين سلاو يو قوان تيني هوريسين إسرافين أكفيتي صدقاس كنتي أكفيتي غرفيتي بافت ودو جارس جرولي تنيرمين ديسيو إذن المالية تماما كالرجل أكو مديرات إسينس باسو دنديسك أبين يسي صدقاتو دنديسك أبين يسي مسجد جارو دنديسك أبين يسيدين نما غرغارو دنديسك أبين يسيدين وان غرتي جلتاني أتي واتك باسو دنديسو واتك غرون دنديسو جاني حركة جلق أبتني من دايسي كجروتي خيشة سيتي أدوة انجروا النكسي لا يوجد سن انجروا سن أبدا انتهت إذن وانجدت شريعة الإسلام فيتبيع وتشتري نغرغرتي نبتتي ندلي صفتي ندلي دي إسيلين ندلي صفتي ندلي دي نغرغرتي نبتتي كالرجل أكديرات إذن هبا خنا لين خنتي أكديرات أنيو دبرتين إذن ما دامت عاقلة رشيدة ما دامت عاقلة أقلي قبدون رشيدة أجلتو تاتين أقلي قبدي أجلتو جزي قرتي ديمتوه واجوف ياديتي ورسانيتي في زيادة جزي خيري تكستي سوابا قرتي سوابان دلقديتي خغرغارتو غرغارتي سوابان دلقديتي مسجد غرغارتي إذن ديسي ونسيد أوركانجرو والنسيد أوركانجرو إذن تناف وقد دلت على ذلك أموم الأدلة رجان قدان أكا دبرتين دنديسو غرتي أكا فيتب غرتي باسو خيري رتيس ورساني غرغارو فمن ذلك قوله تعالى جيش ربي قلته فإن آنستم منهن رشدا يو بيتا دبرتي تنراك أجلما يو بيتا فادفعوا إليهم أموالهم يتامان دبتي آينتون يتامان دبتي جوليم يتامات أبان الرادوي وانجو ربين فإن آنستم يو بيتا منهم إيرا كيس جرا جولي يتاماتا دبرتي كيس جرا لكيف جولت آية تنخيسا آينتون أين الرادوبتي جولي أبان الرادوت جولي أبان الرادوي تنبلغين يتامان من جامو نما غرتي جولي أبان إيسي توي
taamada gartee 15 hin dhaqin tahin dhiirarraa dubartii raayis tan ballaqin tana waan jee rabbiin fa'in aanastum minhum fa'in aanastum yoo beeytan minhum isaanirraa rushdan qaceellumaa fadfa'u ilayhim khannaaf amwaalahum horii isaanii khannaaf والمرأة داخلة في هذه الأموم جان علماء والمرأة دبرتين داخلة في هذه الأموم أموم آية تنخيصة نسيت دبرتين مش يون تنيو أبان سيدوه هوري أباي سي كجرو ترك خان تم ننجر مش يون تنكمل لالن مش يون تنغرتي هوري أباي سي نسرافتو لالني إيغا سي فوراني أرك خان خوني هوري أبا خيديدي جبي فدو فيدو تلقدو جانين فيتوتي دلقات بجانين حركة خان تنف وانجان المرأة داخلة في هذا العموم على الصحيح من أقوال أهل العلم ومن قال سوى ذلك نمني تناءلت تقرتي جلن سينتجي قوله تهاكم بلا دليل يجسا رقاقرتي دليل ملي كما قال القرطبي في تفسيره إمام القرطبي تفسير ساخر تكسجي dubartiin jala seentii jee dubartiin akkuma dhiiraa dalagatti akka dhiiraa maallaqa baafti akka dhiiraa waa bitatti akka dhiiraa waa gurguratti akka dhiirtii gartee sadaqatti akka dhiirtii masgida jaarti siyaa galtu warri gartee warri dubartii fuudhee eega fuudhe booda mindaa kee akka jirutti na harka kaayin injiru wanni kasi mindaa akka jiru na harka kaayin injirtu gadaabbadhu ammaas eega wallolan booda eega inni isin biraa deemte booda yaamanii koottu as jirtii jaanii warri gariin jaarsi dhufee مالك يسين دلقت كجرو تمير كافودت هذا ظلم حرام عليك بالله عليك تقدمنا حرام عليك انيو حلال سيغود مسكين تتي ولولتني ديمت يسينو ولولتني ديمت سبرا اتي بكيسين جرتو دفتي تمتي وني اتي ريال الراغورتو فنجرو سيغلي بين حرام كسرت تقف بيخ حرام كسرت اذن وكذلك فإن المرأة داخلة في أموم النصوص التي وردت فيها التكاليف الشرعية بلا فرق قاد دانباني وان ديرتي دليدو دبرتين لين دليد سيقوله وان ديرتي دليدو دبرتين دليد وبين الرجل إلا ما أخرجه الدليل ومن الأدلة الخاصة رقان دليل جيرو رقان جرت التي تدل على أن المرأة داخلة أي زمية مالية هريسي مستقلة قبين يسي قرتي أكفيتت خيري ربا فتشون جنديسي دبرتين ما دليل رقا يسا في الدن جتشمل دبرتين قبين يسي وان دلقت سيلي وان دليتو وان دلقت باسو دنديسي باسوني دنديسي وان فدرت نعم دنديسي ما قاله إمام البخاري في صحيح إمام البخاري كتاب ساغيس وانجي باب هبة المرأة باب هبة المرأة لغير زوجها باب جي بلبلتنا ويتقسين هبة المرأة سيقوله هبة المرأة خنا غرتي دبرتين كنتو لغير زوجها جارسخنتين نما جارسنتينيف وإيتاقها قبر قبض بلسوم سودان ديس متى يزيد قبر يسي بلسوم سودان ديس ودو جارسان مريم إذا كان لها زوج وزو جارس قبض فهو جائز إذا لم تكن سفيهة فهو جائز وزو جارس جيرو قبر يسي جلجو بلسوم سودان ديس وزو جارس جيرو نما برادي صدقات سودان ديس ودو جارس جيرو إذا لم تكن سفيهة يوغو وانتين توري إسرافتون تين جارتي وري إسرافتون تين
أجاي كجولتي إمام البخاري نكنا بابا قد تك دبتشون دنديسو تك وطبي باسون دنديسو odoo jaarsi jiru sadaqachuu dandeessi osoo jaarsi jiru gabra isii bilisoomsuu dandeessi osoo jaarsi jiru maallaqa gartee kheyrii rabbaasuu dandeessi osoo jaarsi jiru warra isaanii gargaaruu dandeessi gurra si jalawu idan waan jee rabbii subhaanahu wa ta'aalaa yoo isiin gartee gowwaa taate walaa tu'tu sufaa amwaalakum ijra walaa tu'tu sufaa amwaalakum yoo isin gowwaa taate horii israaftu taate jaarsi dhoorkuu dande'a horii ka isin israafne dhoorkuu dande'a إذن ثم ذكر إمام البخاري ثم ذكر إمام البخاري ندبته ما دبته ثم ذكر إمام البخاري الحديث كريب مولى ابن عباس خنا جلفت حديث قرتي كريب مولى ابن عباس حديث خنا قرتي بابا جي خنا جلفت بابا خم جلت بابا ريفو باب هبة المرأة لغير زوجها جارتين جار سمالي نما براتي صدقاتي دنديسي جارتين اوسو جار ستينم ني قبر بلسون سودان ديسي حديث خم جلفت حديث قرتي عبد الله بن عباس مولى عبد الله بن عباس مالجي أن عبد الله بن عباس رضي الله عنه أن ميمونة بنت الحارث ميمونة بنت حارث رضي الله عنها أم المؤمنين أخرجته أنها أعتقت ميمونة بنت حارث قبر يسيب بلسوم ست رجع يجولت أدور رسولة تنمين أدور رسولة تنميني قبر يسيب بلسوم ست ويتخنى أنها أعتقت وليدة قبرتي يسيب بلسوم ست قبرتي يسيب بتيبنا جرتو أتي بلسايتين فيتو قرقرا جدن ديس أتي بلسايتين سيقول ويتخنى ولم تستأذن حيما فلن النبي صلى الله عليه وسلم أبين يسيرت حيما قافن ولم تستأذن حيما ران فلن أين يرى رسول الله صلوات ربي وسلامه عليه فلما كان يومها قويا مرويسي قويا ترايسي وفي إرقام ربي بربلو ديمو مالجتين الذي يدور عليها ترانيسي ويتقيس هل كنسلا رسولي دفي بربلو فيه قالت وانجتين أشعرت يا رسول الله يا إرقام ربي سأتي بيتين أني أعتقت وليدتي قبرتي دي يبر بلسومسي يا رسول الله يتين بر قبرتي دي بلسومسي ويدا قيسيت شوف لال قبرتين توك أبين يزيد فيتوني قرقرتي فيتوني بلسومستي قال أو فعلتي أي دلائدي كاس جين إيه دلقيتين أكاس دلائدي جين إيه دلقيتين قالت وانجتين نعم إيه قال وانجي أما إنك ويأسو جينتي لو أعطيتيها أسو خنتي أخوالك أبلينكي تيف سلا خنتي أكم سلا غاري كان أعظم أجرا سلا سوابا قدار كتا قبرتو مدينة فوتي سلا أبلينكي تي خنتي أبليسكي تي خنتي سلا غلطة قدار كتا خلاص هذا هو ابن حجر العسقلاني مال جاء علمني قدان خفة الباري قرتي كتابة إمام البخاري دا شرحي قدي explain قدي الدباسي إنو ابن حجر العسقلاني عالم كبير عالم قدا أمد ديدمي سديدتي فتح الباري شرحي قدي هذا الكتاب كتاب خن دلي خنجة خيني شرحي قدي ابن حجر العسقلاني فتح الباري خن خيزت وانجي كتاب خن خيزت وانجي قوله جي إمام البخاري دا باب هبة المرأة باب هبة خنون المرأة دبرتين دبرتين لغير زوجها نما جار سنتين في نما براتي خنون أو وإيتاقها إذا كان لها زوج أما اللي بلسوم سوكا دنديس ودو جار سجرو قبل بلسوم سوكا دنديس أي ولو كان لها زوج أسو جار سليك أباتي فهو جائز إذا لم تكن صفية ندن ديما صدقات كان نكدن ديسي قبل بلسوم سودن ديسي ودو جار سجرو إذن
isi warri gartee dubartii dhiirti teenya ta gartee dubartii qabeenyaa jecha fuudhu qabeenyaa jecha dalagaa jecha maallaqaa jecha ka Afrikaa jirus Ameerikaa jecha Kanaadaa jecha Awustiraaliyaa jecha Awurooppaa jecha feetu isin guddoo taate isin xiqqaa yoo ta'e oo Ameerikumatti baanaa maalirra kaayan achi dhaqaa itti taphata sigalee isiinis akkasumatti ta dubraatis inni zeenni achi dhufee Ameerikaa dhufee isii fuudhee oo kana dullacha maal itti godhaame achumatti haa ba'u achi baatii jalaa deemti warra airpoortii irra duraa fudhatanii jira mumma kiyyaafaan dhaabee dhaabbataa airpoortii duru namni biraa dubbisee dhab kutaniin airpoortii irratti irraa fudhatanii jira hada kullu amru duniyaa jaalaltii dhugaan jirtu liajli duniyaa idan warri gartee dubartii fuudhee jechuu fuudhee sigalee maallaqaa jechuu fuudhee deem dalagi wayta waan isin dalayde irraa fixe booda kara dalagaa kiniin nyaadhu hin jirtu dalagaani sigalee asii waadha dhaluun hin jirtu dhukkee kiniin liqimsi hin jiru wanni kanaa maallaqa cabaa takka gartee warratti erguutti hin dhiisu man alladhii qaala laka billaa aleek eenyu siin jee miskiina kuma jirutti riyaala kum sadi kum lama waan isin dalaydee irraa liqimsee irraa fuudhee baafadhu jaan deemi dalagi qotu way ajaa'iba alaysa hadha zulmun adhiim ظلمي أجايبات وهذا لا شك في ذلك دقيقة جولت وان فيتقروا دنديسي مالك سيدين يا أختاه سيه تنور إنكو جرتو تكسيه تقرتي فوتي تخنتي سخالمتي شنشلتاني دمت تقرتي كجرو ترك خيسو وهي ديوسة ومن بيتو ودوري ساني ركو جرو odoo tasiitii furraan dibanne odoo tasiitii furraan uffanne rubbamaa tuni uffataa diriyaa fi wanni hin qabdu illaa gartee khushinaa keessa waa dalaguu malee idan وهذا هكذا يقول إمام البخاري ندن ديما أكما لك يسي أكفيتتي فيتو مسجداف فيتو مسكيناف فيتو كفيتتي بافت إذن وان جدوبا وقال الشيخ ابن قدامة رحمه الله وظاهر الكلام أن المرأة الرشيدة دبرتين قجلتون التصرف في مالها كله بالتبرع دبرتين قجلتون دبرتين قرتين قيا مالك يسي أكفيت باسو دنديسي خيريرت باسو دنديسي دور كون دندو يارسي دور كون دندو خيري ربا فجو دنديسي صدقاء خنا جو دنديسي دور كون دنديسو ورساني تي ارغو دوركا صدقاء خنا جو ديسي صدقاء مفقو ورساني تي ارغو دوركون حرام عليك بالله عليك إيس يوا دين بينس بردو ولن زلمنا ولن ميدنا توني ميدا تليفونا شابا توكو غرتي تخنن تليفونا غابي قبا هذا دبسو تنديسن أبا دبسو تنديسن هذا مجرم مارة هذا لا يجوز جالت توجبتوس إذن وهذا إهدار روايتين عن إمام أحمد بن نمبل كسجي إذن ديس دبرتين أكفيت هوريسي كيريرت مسجد دافس مالفس باسو دنديس وهو مذهب أبو حنيفة وإمام الشافعي أكرجان وابن منذر ثم استدل إيجا سني دليل الفتح دلي علماء هنا كسجان ثم استدل ابن القدامى عالم كبير وانجي دليل فتح لقول الجمهور جتش قرتي جمهورا فرتي ولنا قوله تعالى جتش ربي قلتي فرناجي فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ما دام مش إيونتن أبان الرادو دبرتي دا ليرا كيس جرا دبرتي كيس جرا وربان رادو يغن دبرتي هو دادس هو دو مجي يو يعني أركخان هوري أبا خيتي هو أكا فيتم مش أونتن فيتو منان جارتي فيتو ستقا خنتي فيتو نيقر قرتي
فيتوي بتتي اتنقدتي هذا هو أكسي قرصي كلو قتاي نمرة قتاي إذن وقد ثبت أن النبي صلى الله عليه وسلم قال وانجي إرقما ربي يا معشر النساء جي إرقما ربي رقا هيك جولوت دليل برا رقا برا جكسي رقا برا جكسي ممكي يدبين جبدو رقا برا جكسي وانجي إرقما ربي يا معشر الشباب يا معشر النساء جي يا جماعة دبرتي دا تصدقنا صدقات داجين دبرتي كجر وليك أبيتي موادرة رقل سيقولي دبرتي كجر وليك أبي موادرات تقولي يا معشر النساء يا جماعة دبرتي تصدقنا صدقات دا فإن تصدقنا صدقات دا ولو من حلي كنا كباب دوتي وان جيم تصدقنا جي يا معشر النساء صدقات دا يا جماعة دبرتي صدقات دا فإني رأيتكن أكسل أهل النار إذا قد داخل إبدا خيزة سنر كي صدقات دا مالي في بدا سنة قبت إلى ما يميف يكفرنا جين نكفرني جين أيكفرنا بالله ربي كفرني لا جين يكفرنا العشيرة جين لك جين جيرين جارسات تكفرن ويكسرنا اللعنة قبت إلى مدام ماس تدرى جيرين جارسات كفرن جارسا يوم تكوانا قوتي تي تكا سبيرا دوفي إنك إمالي ما يرك تكا يوم ناقو وانا قوت هكذا تقول يكسرنا اللعنة أبارسا قدسن أبارسا قدسن دوبرتين إيسا أبارسا إيسا جارسانيس يوم تكا وانا قوت يجان ولين سيغودا أولا يوم تكا وانا قوت طبيعتي سنتون قتا إسنيس وانا كنا يتني فينا الآخنا قنا دوب رسول الله الإسلام وانجي ولو من حليكن فايا خيسن الله إلا تاتو صدقات داجين لا تكيف داك جولت يا جماعة دوبرتي صدقات دا فايا خيسن الله إلا يوتات بلال ننسول عن كيسة ديم جين بلال كيسة ديما أمرتي دب وانقرات دب وانمرمات دب كيسة جارسان مريتني دقي أبا ممكن يجاك سجولت جارسان مريتني غافس دابو يا رسول الله جارسا كينيا غافنة ديبنا جاني كس إنجن قتاي نمرة قتاي نين صدقة ديوتي هاسدقتو هوري خيتل رامو يو صدقة برباد دي سيمريتي أبافتو أيه خيدوبا نمباسين هوري إسي قبين يسي خدلقتو صدقة رباسو دنديسي هنو وان غرا خسي خنجو دنديس امرتيسي خنجو دنديس خمورما خنجو دنديس ديما جار سخي دنت فاغا فداتي دب خيسا غوران جنين دابو جار سخي نغا فنا ان جنين داغاي كجولت يا معاشر النساء تصدقنا صدقدا ولو من حلي كنا فاي خيسن الرايل تاتو صدقدا جين ايو جان رسول جان صلوات ربي السلام عليه اذن هذا لهم التصرف كفرني قرتي باسو دندين واتته زينب امرأة عبد الله بن مسعود لقي فدو عبد الله بن مسعود صحابة عالمة قداني بيتن عالمة قدا عبد الله بن مسعود يجون نما عالمات وان جيتي زينب جاني جارتي عبد الله بن مسعود هاتي منا عبد الله بن مسعود تجار هاتي قرتي زينبان جتشو زينبان هاتي منا قرتي عبد الله بن مسعود إسين تجارة وان جتين عبد الله المسعودين يتهاما منك يجير تخنرتي صدقة موسرتي صدقة يتين أبين يقبتي أقاسي كجولت ورقرتي تبرتين كانت مالي الله كم بافتو حركة جلق أبدي وان إسين دليدي كجرو ترافرت توني فاشنا عاري أتقفد خوني فاشنا أتقفد حركة جلق أبدي قرتي رافرت تخون فاشنا أتفد يا معشر النساء تصدقنا فإني رأيتكن أكثر أهل النار يا جماعة دبرتي صدقدا جاء الرسول الإسلامي ويتا أمرتي وان قرى خمر ما كيس الدربي تجار سخين يام مريان ننجن رب قراني كيس الدربن جارتي عبد الله بن مسعود رضي الله عنه يسيلي رضي الله عنها عبد الله بن مسعود وان جتين يتاما منك يخنا كيس جرورتي صدقدا موسرتي
أنا رت اللي صدقان الرجال تيجين عالما مني بيخا أنا رت الرجال تيجين صدقان مين قافد الرسول قافد صلوات ربي السلام عليه جتين أما بيتها جارتين جارسي شيخا جارسي أو شيخته إنا من تبيك شيخ بلون قافد دايت هكذا تقول ديم قافد جي رسول الله عبد الله بن مسعود ديم قافد جي رسول الله صلوات ربي السلام عليه زينبان هلا فتوى قافد شوف بلال ولا رتا بلال من رباها ولا رسول الرتا زينبان لما دفع وان جتين زينبا جارتين عبد الله بن مسعود زينبا جارتي عبد الله بن مسعود يتين نميني رسول غرتي فتوى كنا نغافد يتين ولارا سينو فينا جنان برول سينو فينا ناني وان جاني بلال زينبا جارتي عبد الله بن مسعود توغي نميني زينبا رجيني جين كنا دوبا يا رسول الله زينبا فان سينو فيرني جين زينبا لم ايو زيانب جين رسول الله يسوع تهاري امرأة من مسعود جين لأنه رسولك كجيبون توقع كجيبون توقع يساوان جانين أنا جارتي عبد الله بن مسعود تونا نمين اتمان ورسينا أيو الزيانب جي قافتي أنيو رسول صلى الله عليه وسلم عليه بلالين تبي زينبان جنان امرأة من مسعود جين جارتي عبد الله سينا جين نسينا جزي ورسينا مية مالي بدفتن أكنا يا رسول الله قبين خير راين صدقة شوفدا يتمام من خياس نجرتي جارس خير لين ومان قبو إتين صدقة دايتين نعم جين صدقة دو ين جارس خيرت أكسد دفتت خنتيف عبد الله بن مسعود مالي أسكني ماري إمين لا إيرتين يتاماو فيد واني سمين داباتي طب كوتشيزه فدو من التجارة فدو نياتا فدو يجب سديد على براتي تباسا هكذا يفعلون هذا ظلم عظيم ظلمي شكين قدين ظلمي أجايبات إذن ربي صدهدا إسرين لين دبرتين جب يفدو عنك لفاتي إبدا قبتي مادياتين داراسي قوتي هلاقمتي فيدي جزي أركا خيسوه إفي أركا قورتين باس كنا نقولني شيخ ماري نقولني شيخ كنا نقولني قافان جالا دوتك خنيفي وان جافا جالا لا خنيت جارس خيسا نماس وان قرتي خنيتيف إران ديبين أتلين أكنا ما قرتي حق إساني بيتامي حق قرتي حق إسان ديبيه الرابيت دبرتين أتلين ويتا أرتي تخني ويتا قرتي جالا تتخنيتا ويتا جالا لا هور اتي ريالا ستي كما فر دولارا كما خنيتيف كما لما فافرود اتين ويتني يجب سديقو يا إساتي أرتي ناخني مالك خي انجير ونكسي نمني قرتي وانتك جيفتي نما خني جار سخيتي جيفتي خنيتي ديبتي أسألين انجرتو أكنا ما هكيسا قرتي الرابيت أكنا ما هكيسا ليس لنا مثل السوء فكيني بدان نوفنتاني جي تنافوتني اللين إرقا دبرتيتي تدبرتيتي نيانجن قطاية اللين خنيتي أو وقت لكسين تكسني ودو جارسيني خاخي جيرو يو خنيتيف وأما ودو فريندو مارتي وان خنيتي قافكنا والجالنا أكنا تيغرتي ماري مالك خيه نفوتا جيني خنيفي أكسيتان كبيرا يرومي هايا كبيرا يرومتي ما خنيتاف دران نفوداف خنيتي في ميري أجابساتي سيغلي أجابساتي خوتي وانا كنا انغافتن درانو تخنيتي يوخان أدبان قدوم فدو مالك خيه أدبان قدوم فدو جبي فدو هو براديس أتلين فاتي إذن تنافو دوبا ورمو دبرتي تنا جارتي ويتوجه اللولي عد ديما واني سنقبدو رفيتو مي مالك الراقورتو حرام عليك هذا لا شك في ذلك حرام عليك نمني حلال سيقول انجرو سيقولي واني سين لفاتي في الدي الرافرو نديش فسأله دوبا عن وان جين امرأة عبد الله بن مسعود زينبا أول سنتي قافت رسول الله صلوات ربي السلام عليه امرأة أخرى اسمها زينب سنلين فسألته عن الصدقة قافت رسولا هل يجزئهن يتني دندما أن يتصدق على أزواجهن جارسخين يرى صدقة جوني دندما وإيتائهن لهن إساني فكنو جارسخين يا صدقة جو دندنيا جارسخين يتقرتي واتخنو دندنيا جاني قافتن جارسي زمنا مو الرافورة زمنا دركت الرافورة إنيو على لك قديف
من بين قافدا هكذا أدب قولي تقرتي ولين قرتي جرات شوداف إسيل لي يود ليدي إن اللي يود لغي إرادو بنسان اللي إسيل يود لغي إسيل لي يود لغي إن اللي اند لغي مصروفة إني باسوس يوج إنا قرقارت تكسن يوخان يو غافا نخا قرن شرطي قرن إرادو بنسانيس اتقدم نالان هنديف نسان اللي دا سان اللي هنديف إذن دوبا وهكذا دوبا كستي رسول صلوات ربي السلام عليه هيا في إذن ديسني جين قرتي أبا من خيسني رسدقاتشو إذن ديام لابد أن يتفاهم يجو الزوجان إذن قتيانو جارسا جارتين أكادات والإنجرات نرد وليقلون برباچسا وليقلون برباچسا ولا بد للزوج أن يحفظ حقوق زوجته جارسي هكا جارتي إسا إيوغب جارتين هكا جارسي إسي إيوغب ويتا جارتين نغرتي سلاني سي إراولي فورم أمري جارسا يونغون جن يون أمري سلاني ما سجودي جارساف سجود ويتا كان ينهم نو إرتي لأني قمت ديبه ويتا مونو دي تسانيهم نو وان دلني فين كبن هكا نغرتي نما يوفوك غافا سر دبتن وان دلنتون قبدو غافا مو دلاتنا أكنا ونو شيخ راي نوراتن خف نغوتي نغبدي سيغلي إبادان سرنا كيبلمت ميلا سادين جنة سنت ويتا جنة تيم نمو نغمد مريكاني برغا إلي تناسل فجاسي سيغلي إيموشن وان تاوي فين بيخ غافا تسارا دبتنو إني درو غرتي أو وخاس غافا درو أو وخاس لا انتو كيسن حقني سيدي حقا سيدي حقني خيتي لين حقا خيتي حقا سيدي سيجي حقا خيتي لين ني اغم حقني خيتي سني اغم حقني سيدي سيغم وكم هذا هو كم تصبري سبا دبين جب دوبر دبين جب دو نمر كانا غيا غرتي ابو غدوي تيبر داي يا غرتي لوكير راغاس غيا غرتي نتي إسان دوينس إني نمر كانا دوبا غيا غرتي إسا دوكي تخام شيخ تيجي خون سبو نربو باسني فاي چومبر afan kabadu tumo usi jakasi wan takasira timbo bani hadisa sirra boba hadisu ma ati kuman kamne kana khasirra boba wagart mala nutimal sinjen nutimal sinjen hadisu ma sirra boba hadisu ma yachu idan wala budda lizawj jarsi an yahfadha tisu qaba huquq zawjatihi haqa jarti sa egu qaba وقد صح في الحديث حديثة سيئة تجر عن أبي هريرة رضي الله عنه قال أن النبي صلى الله عليه وسلم قال وانجي كما ربي إني أهرج عليكم حق الضعيفين أبوي سنين كخاسة حق ضعيف لما إيقدا إن يفين يا ترى كم جاب الرسول الإسلامي لا شريان إسلاما دبرتيني ميت ورجو وسترني وجه أمريكا وجه أوروبا وجه أستراليا وجه كندا وجه أمة مجرمة قرتي لا يعرفون ربا ولا رسولا هكذا يقولون إساني وجين شريان إسلاما دبرتي ميت شريان إسلاما مرقى دبرتي نيت من الذي قال لك أين يسنجي كتاب 5 ربانت أي كتاب قرأت كتاب وسترنيمو كتاب ورم مجرمة ومن بينمو لقى يوانجو رسول الإسلامي أهرجكم إسنين كخاص أيها الرجال يا ديرتين أهرج عليكم حق الضعيفين حق قرتي ضعيف لما تيسا ديرو ضعيفني لمن أنيو اليتيم والمرأة الله أكبر اليتيم والمرأة دبرتي في يتاما قد حق ساني فرا حق ساني أنا مخجي رسول صلوات ربي السلام عليه صادق المصدوق وما ينطق عن الهوى خفر الناس رندبنا إن هو إلا وحي يوحى وهي سمي تبوتو أنيو رسوله صلوات ربي السلام عليه أنامتي إرجما ربي جاء إرجما ربي أنيو يجي خالق حق الضعيفين مرجع قرتي يتاماتي في دبرتي إيجا كنقولو هذا شريعة من شريعة ويسترني دي ديمقراطي ويسترني تخجبدو تنا كجبدو والله كجبدو أكبر سياسة الدين وسياسة الشريعة
وسياسة الرحمة تنا سياسة سريرة سياسة رحمة إيرافيس قوت سياسة رحمة دوبرتيفيس قوت سياسة رحمة دلافيس قوت سياسة رحمة جولتك أوفيس قوت سياسة رحمة نما قدافيس نما تكافيس قداتك قوت سياسة وسترنيتي ميتا دوبرتيفي سريكو فولكافت سيقولي دوبرتي اللي مرقساني دي وجرن جارساو جولول چيساني دوبرتي ميكا جارسا ملي تتاو جر هذا هو ديمقراسي دوغاس يعني this is democracy this is America this is Europa this ودوبي توتي خلاص مودي اتفت كيا this is America it's not Africa يتين كوني أمريكا أفريقيا متي سيقولي سيتا تدمي سينتا ندم بافدو نسين جتو خبات تسي بافتشيس خبافت زيرو تاتي دوبا سيقولي زيرو من يوم بيتامي زيرو أكستاتي أفت إذن دوبا وسترنين دوبرتي وانتا كنغونيف نمي دمالي دوغان سين واني سان اتخاك ننتر دوغان سين دوبرتي نمي دمالي ومان غونيف كيسام مرقا دوبرتي دي في مرقا جولي دي في مرقا سريجان لا شريان إسلاما مرقا نميو ايدي مرقا إيرا ايدي خجولي ايدي خدوبرتي ايدي خجارسات دي في خجارتي منقودو في شوف ايدي هذا هو سياسة الرحمة دير رحمتها خنا ميو الكتيس شيخ سري في دوبرتين نور مرقا قبا مار سي جلديم سينجي ديمقراسي خجبا ديمقراسي باطلة كفري هذا لا شك في ذلك أكسي تنافو أكلت دوبرتي الدو صبني you have a right جانين مرقا أبدا جارسي كنا ماريتو قبا أتي مرقا أبدا أتي كنا تاتا أتي ماريدا مرنا جايبا جرا جزي سين أمريكا ربجتي غسنتي تيا مرقا جايبا كبداتي جارسي كنا ونما نكالوكو تيسي فلافل تنجرو كلا قدو غنما بي مخيناتي خافدو مخيناس بيتي خلاص ريان تدليدي ايو فوق ايجارو جرتي هو يسافدني فوق ايجارن ايسا جرا مالين لفتتا ماليني هيغا ايو فوق ايجاروي اكنا دوبا غرتي فاتي في مؤمن اكنا درتم بسني جارسا دوركن غزي اني دفه تكو جلاتي سي خوتي والفودن بادي بودا خوتن باتي جابودا هنجرتو مغالا كسي او سندوبا هكذا خربوا البلاد والإباد أكنا خرابا أكنا تدارا قدن سيقولي إذن هذا خراب البلاد توني بيا بليسو توني قرتي جارس بليسو جارتي بليسو إلمان بليسو وتجارس جارتي والنفينة إلمان اللي والنفنن إلمان اللي قرتي غاري رتن قدتن هكذا يفعلون الغربيون أكسلكن اليهود والنصارى لتتبعون سنن من كان قبلكم شبرا بشبر ذراعا بذراع لو دخلوا جهر دب لدخلتموه قيل من هم يا رسول الله اليهود والنصارى إن يريس لا يهودا في نصارى ملئ والرئيس سنة ساني جلدي متيسن والرئيس تركان في الجلدي امتن ويتشيده هجاب دربيتو ويتشيده كخوفو تشيكا ديكا كوتشيسي this is fashion سنجا سيغلي وران سيلينا تشيكا كوتي بوتانتين كبار رامولتي خوفون دخسان جرتي الراغا بوتي ولا كاغا بوتي جرتي خوفون تشيكا جيت سنجا اول ديمي خوفو يتن دي سنجا يا اخي بلاك امريكا بر ورخنا ورا دور غرتي سيغلي غافا ورني سني غرتي كسي قبني ديمنين غافا سليف تريديزن اذن خوني دوبا مرقي قرتي الشريعة إسلاما كرسولي صلوات ربي السلام عليه جو كدوبرتيديس كديراتيس إيغو خاصة الله لدوبرتي وري إسلام مارة ولولوف وانجي أهرجكم زيغلي أهرج عليكم حق الضعيفين حق قرتي ضعيف لما إيغا حق قرتي تاماتي في حق دوبرتي إيغا أنا جي رواه ابن ماجه وابن حبان ابن ماجه وديسي حديث خنا ابن هبان وديسي إمام حاكم وديسي وصحاه ووافقه الذهبي وحسنه شيخ الأسدين الباني حسن قولي حديثا ونلاحظ أن النبي صلى الله عليه وسلم قد قرن المرأة باليتيم
dubartii fi yataamaa bikka takka fide laalaa obboleeyyan laalati kagartee dubartii miitu laalati kajaartii tee miitee akka malee gootu ittaqillaa rabbi sodaadhu jaartii tee jechuun obboleeyiteeti jaartii tee jechuun habooteeti jaartii tee jechuun haadhateeti akka haadhaan laale akka obboleeyitee laale akka habooteeti akka daadaateetiin laale gabraa miti atilleen uktii teenya moominaatis obboleessi kee kun jaarsi kee kun akka obboleessa keetiin laale akka abbaa keetiin laale akka abbaa keetii obboleessa keetii raamata gootutti raamata godhiif akka malee godhinatis jaarsa kee kana idan duuba haqni gartee dubartiidhaa akkanatti eegama shari'a islaamaa keessatti haqni dhiiraatis akkasii eegama ati haqa dhiiraa yoo inni dubbannee nagaanii ufinnaa haqa ati qabdu jaarsaa haqa jaarsi qabu dubbannee ni finnaa hanqa gartee dubartiin takka amrii jaarsaa yoo goone salaanni siirraan qeebalu jechuun maaltu si hafe ati yaa aadam kiyya wanni si hafe takka hin jiru bar akkana mirga kee eeyti shari'aan akkanatti eeyti gaafa gartee dubartiin takka mirga gaafa amrii jaarsaa didde salaanni si irraa hin qeebalamu jechuun maal jechuu gaayaa mirgi si eegame jechuu gaayaa mirgi isaa eegame jechuu duuba hoo gaafa mirga isii irraa dubbanne hoo wanni afaan tuultuuf maaleti digalee wanni afaan tuultuuf maal tanaafuu eeggachuu qabda jechuu eeggachuu qabda eeggadhu guuta kana haafsa akkasumatti أكس إخواني دبين هكذا أكس إن شاء الله نقيامي سأخذ لما إن شاء الله سمرة سير هذا ونيها في شرطي قرتي جار سيارتي ولين قدن تيو قرتي سيني استدلق تتاتي إني لين كدلق تات جار سغرغارو چنك غرغارو نك أبدي مون قبتو irraa dubbanna sanillee sigalee akka isiin raamata guutuuf raamata nu godha yoo jettan isiniif godha raamata san inshaallah yoo rabbi jee guyyaa biraa irraa dubbannaa wajazaakumullah khair jazaa warri gaafii qabdan daqiiqa 30f immoo isiniif hin banaa waan kanarra dubbadhaa waan biraa dhiisaa kalee tooppika harkaa nu baaftanii kalee amma waan kanarratti dubbattan وما كان رتنا مني هذا أبو دبة تايشو إنتاني كذت يوخان أنا يمون بن يوخان نديس يوخان ديسو يمو يكتديسيو يعني برمّا فرق نساني قافين قافتنا يا هذا أسر ركنا आइए akasi السلام عليكم السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته يا دخل مرة بربانا وان برا انجرو بيتي قافين ويان قافي بش بشي إن شاء الله يا دوهنا الرتي أيه قافي قافتي بربادة يا دخل الرتي وان كان لالشي سورتي قافي قافت كسيمي إن شاء الله أكسي out of topic in cable لو بيتي topic على in cable أيه أوفي تفوفت شيخ واي قناتي أما واي ملقا كنا والقفتني فكيني في إذا أرجع ملقا كنا إني بلسه أنا تبغى سني مو إذا شيء ملقا أرجو فيه خجت بتاعتي أدو عندك ملقا تيرجع ملقا سنياته إذا سبوده ملقا يون أرجو في دي كسيمي قابين أيه
سنرت جاني نربى تنيني يو أنا اللي بالبلا نرت بالبلين جدي أنا راح أوتاتي راح كونو كندلي نرجع ما سير أنا maallaqa kee ati achitti gartee baankii maqaasaatii walii qabu jirta? Isuma erge jechuun isumatti ergiteeti inni yookaan mana anjaaraa inni wayiin godha akkasii moo ni nyaate? Laa wayiin hin goone hin balleesse waan adda addaatitti itti fayyadamee balleesse homaan wanni godhe tokko hin jiru. Duuboo ati maal jetteerre maalirraa nyaatteetteen? Ani irraa dhaabe birrii sirratti hin ergu. irraa dhaabettiin qamaa shiishaattiin dhuga waan ta'eef iyyuu kanaaf irraa dhaabe mallaqa sirraa hin ergu jennaan narrattuu hin dawwalinii bakka kanaan jedhe jechuudha. Ati masruufa malee cinatti waan biraa ergitaaf eegaa? Waan biraa maallaqa biraallee irratti ergita? Akkasii duraanuu ati masruufumatti ergi malee waan biraa maallaqa cinatti ergu san mirga keeti yoo ergiteesi ergu yoo dhabdellee mirga keeti yoommoo waan inni nyaatu fanaana masruufa ergiteef umaa rakkoon qabu akkas masruufa ati bita masruuftu silaa isaasi masruufa akkas. Baay'ee bichaala gaaffii biraatiin gaafachuu danda'a? Gaafadhu yee. Horii maarii kana horii maarii na duuba gurguree. Horii maarii? Doonaan gaafatiin jechuudha. Innummaan moo? Taanaa mita jennu kun haya. Gurguree ka jedhalleen umarraayyuun oolchinee birrii sanillee gara inni godhen beeku kuni hoomee akkamitti ilaalamu? Dhorka haraami wanni inni nyaatee haraami. Horiin maarii horii keetii tuqamuun qabu. Yoo ati hayyamaan kan niteef malee wanni inni nyaate haraami mamnuu'a deeyinii irratti haati san qofatti akkasi haraam alee. Inshaallah. Akkasi. Waalaikum salaam wa rahmatullahi wa barakatuh. Jazakumullah khairan. Ayye. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. نجا كم في يامي؟ الحمد لله والله يا أستاذي إن ربي جزاك خير والله يقول لي أنا أجلس يدور في النواتات يا دبريدة فاصني بيتني. أكاسي. الله جزاك خير جنة أسوقها إن شاء الله تنول لي ربي إنما حتى جارتها فيه كتر في النواتات وجبات أسلم والله نشان ولا أستاذك إن والله دوي إكرا من نيرة. أكاسي إن شاء الله أكاسي نما يوقع إن شاء الله ولا جزاك خير جنة أسوقها وتنوم أن يتوه اللي يدي أكنوا رأنام ولا يدعم سكين سنتنا جزاكم الله خيرا. إنك يسني أستاذ. أكثر أبرين إن الله والله ورا بلتي زارتك أقول له والله ربي إنه هاجي ورا واحد تجارة سورة من ومن النقابات عمل والله ربي إنه هاجي آمين. إنه ده ما سنجل ربي إنه هاجي إن شاء الله الحمد لله كنا يقدر الله كدبر الله. آمين إن شاء الله. قالتهم يا تلين جزاك الله خير جزاء. السلام عليكم. Hello. أيه. Hello. نعم مين دقيقة؟ السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. أيه. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. Hello. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. مين دقيقة عبر؟ دقيقة. إيه. أكيد مجيو تكاتو تو أصو جارتي نما. أيه. أصو جارتي نماتي نمنين ديرك إتي أفدوبة نخاغو داتي. أيه. جارتي سي ديبسا چون جرتي آيسي سنيوارك. duraan jaartii namaati nama biraatu gartee isii fuudhe halamada karaa kanatti dirqiidhaan fuudhaniitti amata lama dabamsiisanii ammaan tana isiin jaarsasii harkattee jaarsa dawwaltee jaarsi naa gaafadhu naan jeetiin si dawwal fariyaadhaasa
هاي جارسي ما دام نيخنين جارسو ما برد ديفيد جارسو ما برد ديفيد ندن ديس جارسو برد ديفيد ويخي ندن ديا يو حتى أنا مبراني خاغورة تي وندن دو نخان باطل نخان تنافو جارسو برد ديفيد ندن ديس يكا جايبا دن ديس قودا تاني خرطي أمتا لما كنو رويساني كنو أمد لما تأمار كتي ميو بلي سخين أغافتو نانجيتي سيدا ولي بس ندن ديا ديفا جو دن ديا دلين رتين ديم تويسا adda daba musa ni ramo lakki dilini raddem tunjiru ne yartisati gumatakallew yartisati defa judante yalla shukran galato jannata rabbi sa'atan amin amin naga yamiyat السلام عليكم galato jannata rabbi sa'atan amin amin نرجع يا أيه أختي السلام عليكم. ألو. نيندك. ألو. نيندك يا السلام عليكم. وعليكم السلام. أيه. ألو السلام عليكم شيخة. وعليكم السلام ورحمة الله وبركاته. جالسين كوا؟ جابين كوا هذا خصصوني دندني هذا نمسي دانغا خطة أيوة تيمو إيه إنك سسنبو قبلي دكان إنك سسن أيوة إنك سسن لوركا أكفي دانغا ستر كان فتوس جلو ما ديمي قرتيو نيجي دوغا آتي أنا بيامبا كان جرا أيه أنا يامبا كان جرا جولي سيم جت أمانتي كيرتة كامانتي كريستانا كابتة بيكا أيه سنيفو أنا جت جافة تركنا في أبام من خياتي سوان الرا دام دوه يتاو بس المان يتامام برخ هاي ديتو دا المان مسلم هذا أيه سوني أما فودان جاب بكتير كده شو لباخ يبرتي جلفة شو لباخ يمسلم دوريس كريستانا تورته يمسلمو يتا مسلم أمان تمسي ديبي درانو كريستانا إسلامو يتا ديبيتا كريستانو ما ديبيتا كسيمي كسي ديبيتا أما باخ جولين أخني جولت يناخني يندان جولت إن كانوا نانجته بعد سدي جولة مشروف الرامورة جولين في يديل الجرت بيجي سايد جولة سيبرة تيسه الرافوري لكي الرافور دو ilmo ni gafar safety jechuun suni amma abbaan daqeetiin kasasee raasii fuudhaan anja abbaan kiyya kuni akkamii jechuudhaan sirriin narrayyuun deemtire sirri kasasee raafuu kanaan akkanni heeraan akkanni maallaqallee hanqatti guddisasiitiin kanaan akkanni yennaan na jibbee na kaadifu jirti jechuudha. Irraafuudhu kasasee irraafuudhu kasasee maal fenaa kasasee irraafuudhuun je arraafuudhu. نداكيو جرتا خلاص مشروف مو جولة أنا ريون رامورة جولة رابط هنكسين جولة يجي نباتشانين رامورة يجودا ما كنين قدره من يوم ما لك أركت خادرانو نيدا دفع خساسة أبان كي تياسينو إرتي كرتي كاج أبان كي وا بيتفا جايسو فيندندو جالسة برابر جرتي هنجرسيستو بكم هنجرسيستو إيش بوت ما تنجرتو أتيما فيزان كابدو دايت إلى ديمون دندسو باتك دندو يتندو إني وان من أكره خيس جراني فون دندو لكي واني سنجورا جاي أتي باسبور كي فيزان كابو كفيلا كي يلا جرتمو مو براباته مشكلة كان چنكين تنا لا برا بهيت انجرا شيخ برا بهيت انجرا قالوا دند يونركم يفكلني قال ما ده ما سيجون ننقل جيس كرشير بيخيسا كرشين قوج مالكي يعني قد سجولت انا جيبيا مسرتي سادا هاي كمان خرنا دي اتو ما كنت تنجرا خلاص بقى بانك دكاي خساسير رافودو اتي چما مصروفي شرا خلاص وانغو تنقبدو بيدينا خساره تشيس دي انا سايد قافي لما جاتين سقافه ده صلاه الليل ده ساعتي مثال لما ساعتي 4 فأما ساعة بيجتني ساعتي سجل فادان
كأي أنا رح يدي صلاة كان سوبينس نندبر أيه ألو إنك يا فوفي سنيفو أنك سوبين جوتي خشني حسن صلاة فيني صار بافينو سام ساعات سجلي في الجنة فاتين صلاة كم صلاة الليل كوني ساعات سجيتي جدي تيمو سد قلت شنو مدان دام سابردو سان لال سان ليلي دا إشاعة كسلة ترى إلى إشاعة بودر راخاسي إشاعة كسلة ترى إلى أدونا زانتي صلاة الليل صلاة دنديس صلاة الليل إشاعة بودر صلاة دنديس هل كان زاجاس كاده صلاة دنديس ساعة أربعة ساعة سديتي زاجا سجلي دال ساعة أربعة سديت سجل ساعة تنزا جايباتي ساعة جايباتي إلى أنك زاخرون هيجنات إلى أنك سبي أدونا زانة درت صلاة الليل دنديس ساعة بريد دخاته وما نما ساعة سجلي نما باطلين أنت صلاة سنة الله أكبر الله أكبر باطلين مس هل كان زاجا سجلي مي هل كان جيس إيه ساعة سجلي تين كهانك صلاة سبي ما ساعة الكبيرة سودي تجودا ساعة 5 أذانا رياضين تري نعم سوما بريد دخاته 5 أذانا 4 في جنة فادان كأربعة في جنة كلمتين كي صلاة أنك صلاة سبي قرآن قرأت مانين أنك صلاني أذان نموه قرآن مان قرآن كستي أكا جايبات دنديس شكين قولين ساعة بريدو ساعة سجلنا تخاتو حتى زاخر أني توقع ساعة بريدو خمتو بات إلى سنجا أجايب مو يا بو بات إلى أني جامان جرو نما بات ساعتي ترك بس ملين دندامو كم ساعتي صلاة نما كتاب براك أبانسا كتاب براك أبانا قرن جديد خيزت أكسي على ساي غافي لما صدف فادا تكوتا تكوفا تجا فادا خلاص كي ساين با غافي صدف فادا أيه أفهم جدا جات خيبر جرو إلا يوم أين أركض مالك أهان مسجدانين كنا جيتين جسودا كشكوما أفر إثيوبيانين كنا جيتين أبوسني دعافا متأخنا جرات أبو يجودا أيه مسجدا في لما هن كنني أما خنون بربادا كم شيخ أما تشاني ونكون ديرو يروسني كنني أما خنونين دندا هي جيتين أكا جايبا دنديس دفي خني كودا وانغ تفرس سنت باسي مسجدا خنيف ندنديس ندنديس أختي ندندا ما بت أما خنوس ندنديس خن أيه ربي زجاف ربي جنة أنسيها كنا نيسو شيخ اللي وان برد ججبيسو رفا ولا زجان في جنة فردوس انسيفاته السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته هذا قرتي تربي كفرتي المان كفر سيفتو خصصني رافودن أباني زي خصصين رافودو أباني زي خصصين رافودو هاي خطرها علمون مفسدا علمون ديم تلان مفسدا علمون ديم ملي وعليكم السلام ورحمة الله وبركاته ملي هذا مسلمات أكا وان برادي يعني إنك خصصن توني ربي كفرتي جولل بليسيتي أباني زي خصصين رافودو دنده مفسدا قرتي تشوفوا أركم لان أيه بليزقية غافي كباستاس أيه غافيني يو أنت متدرك إنسان كنا ولين كبر نغافتني راكو كبا مم بس لاود أول تجاي غافر دويه ريفو كجنة تره متدرك إنسان كنا كيس سهل وأنت غافر دو كبا غافر دويه مي وايم warii nikaa kanarratti warii nikaa ka dura nikaa ni dhaniif kana yoo fakkeenyaaf birriin hidhatanii jiraatanii birriin isii sun lafa jirti birri san ammootu isima nyaadhu tiyyatana haateettu yoo jedheenuu danda'a inni birrii maarii san nyaadhu tiyyatun haateessuu jaarsaa jaanii akkas jechuu keeti osoo isii qabdu isii kaawwatteeti tana bichaa tiyya bichaan fidhuuti teellee nyaannaa teellee haa nyaannu yoo jedheen hin danda'u hin ta'u akkas jechuun لا يجوز أكمل سانكاتي إسين بقى هم سابي شانتيرة مرجسي تتأيسين قرتي أتبر مالين أتخني تفسن خماري دا خفرجيك آمايسي خسالة حلال تقولتي أكا فيته قوتي يو فيته سيف كنتي يو فيته نياتي فيتو دابتي بتتي فيتو چوتي بتتي أكا فيته قوتي أتي وان سانكاسو ما هم قبتو تي تنولكاي تي تندرو نيانا إنجيرو أني كذي جريا خيس انتو
kuno fakkeenya biyya keenya kuno wariin hidhamani kaani wariin kunniin yoo baay'atee jira yoo jala gurgurate hojjeteetuma inni baay'atee bakki horatan inni rakkoodha. Into jala gurgurachuun ta'u yoo isin ayyamteef malee laa yajuus abadan. Hin ayyamtu kaa jarri eessa horatirree akira. Wariin kunin baay'ataa beektanii. Haa baay'atu kaa horii kasiiti. Yoo baay'atee isin gartee jalaa gurguradhu isin jette naam. Yoo tokkoon tuqamin jettee tuqamuun ta'u. Boota itti horatane yoo cinqaate yoo isin atummaan horadhu jedheen harka keessaa yoo fudhate yoo inni. Haa horattu isin haa horattu. Akkas yoommoo gartee laal waan takka beek yoommoo inni horii kana nyaachisee maal godhee onni jee isinleen san gubbaa tokkoo fi kana faayoo kan dhiteef umaa rakkoon qabu inni ka tajaajilu yoo ta'e jaarsi yoommoon tajaajillee horiin namatti godhattee isin horiin sii ka heddummaatu taate waan takka irraa tuquun hin ta'u. Maarree galtiin jirtu eeshaa mallee gaafii biraate haa dhufu. Ayyee. Gaafiin fakkeenyaaf mata biyyaan baatuun kun hin dalagaa jirti isiin dalagaa yoo isiin dalagattee fakkeenyaaf biyya koyeetti jennu diinaara 1,180 dalatti kan irruma hirreegee inni gaafa guyyaan ga'u taksi qabatee dhaqee irraa fudhata yoo isiin fakkeenyi birrii shanii keessaa baafte akka goota jira isii du'a wanni kun akkam. Inta'u waan kana silaa boruun irraa dubbachuu kee dhagaisi na dhageeffadhaa qajoollotti na dhageeffadhaa miciyyoon tun diinaara 150 harkatti haa jennu ji'atti diinaara 150 jechuun diinaara 100 takka jechuun maallaqa Itoophiyaa 10,000 meeqa sigalee maallaqa guddaa ji'atti wanni miciyyoon tun harkattu maallaqa kana yoo isin diinaara tokko odoo keessaan irrifne akka jirutti irraa fudhachuun san zulmi shari'atti dhoorkaa akkamitti naan jii yoo fakkeenyaa dura dursoo abbaan intalaa ka'achi intala tana as ergatu yoo jaarsichi as ergate yoo jaarsisi dhiisi jaarsichi as ergatu dhiisi abbaan intalaa achi wacii baasee maallaqa baasee miciyyoo tana gamana ergata gamana ergatee gaafa niqaa godhuun gaafa gurbaan kun jaalatee niqaa godhu intalatiyya dalagachuu hin dhoorkituu jaan masalan dhaggeeffachuu jirtaa? Dhagaa jira. Haa dhaggeeffatu qojoolotti. Intalatiyya tana biyyuma teenya irraa dawwalee intalatee naaqannii jaan intalatiyya dalagu jirtii mi'ee intalatiyya niqaasiif hin godhaa dalagaa immoo dhoorkuu hin dandeessuu shartii dalagaa dhoorkuu hin dandeenyeen niqaasiif hin godha yoo jeen ni dandee abbaan haya naa godhii jaan wayita kana maallaqa isii cabaa takka irraa fudhachuu hin danda'u. Useymiin rahimahullah ulamaa'iin Useymiin Albaanii ulamaa'iin gurguddoon akkasii fatwaa godhan. Habba takka cabaa takka irraa fudhachuu hin danda'u taakka jii yoommoo odoo shartii ittiin godhin miciyyoo tana gartee niqaasiif goona hayyee ja'anii niqaa godhaniif miciyyoon tun akka isiin hin daleyne taayi naasi masruufaa biyya arabaan mana warra arabaan dalagini taayettaan ati majaartii ta'e jechuu masalan niqaa godhattee jechuu nin dalagaayet hin daleydu taayettaan yoo daleyde yoo gartee riyaala diinaara 150 kadaleydu taate diinaarri 50 kiyya yoo jettee shartii itti godhuu dandeessa yoo akkasin naa kanite malee yookaan mana teessaa jechuu ni dandeessa si galtee ma dubbiin hogguusan diinaara 50 si kanite 100 fudhatti kammoo dhiirti gartee akka jirutti harka jala qabattu kun baaxilila asla lahu shari'aa islaamaa keessa hin jiru akkasi. Dirqama amma beektanii niin daladdi malee waan takka raangoon qabdu diinaara 10 yoo fakkeenya siyaasuma keessatti wayiin bibbitattee balleessite atta goote maaliif baaftee bisiin bakka dhalolaati wal dhaban. Balaatti buusa aboo kaa ajaa'ibaati aboo kun fixeewu kaa maallaqa kun tujjaareewu. Wanna takka irratti su namni mee wanna akkasiisan yaadachiisaa namni akkuma waan takka irratti reegeeti atta goote birrii 10 atta goote diinaara 5 wanna takka isii du'a gaafa waa keessaa. Tanumaa uta yaadachiisu jirru barati durarraan seenne gizeen ani gorsa jiru durarraa seenteeti. Booda tanarra dhufte. An durarraan seenne du keessa seene. Akkas rakkoon tana laal durarraa viidiyoo kana fuudhii ergiif. Sigalee durarraayin kanarraa dubbachuu jira. Durarraayin dubbachuu jira ati boodarra dhufte laal. Durarraayin dubbachuu jira. Wannummaan an dubbadheefuu tanaaf warra gartee akka malee godhu dubartii akka malee godhu eeysaa fidan. Sadaqachuun dandeettee chaayisiin sadaqachuun dandeetti wanna. Sadaqachuun dandeessi taana haat tuncufti tanii nan durarraa dubbadhe. Sadaqachuu dandeessi warra isaanii erguu dandeessi jaarsa siira sadaqachuu dandeessi odoo jaarsi jiru odoo isan gaafan sadaqachuu dandeessi hadiisa cufatti fideetiin dubbadhee jira durarraa mee caqasati viidiyoo kana obboleessa kiyya.
akkasi Gaafii biraatiin dhufuure ustaas. aya gaafadhu Gaafiin fakkeenyaaf amma ji'a Ramadaanaa keessa kunoo jaartii ofiis yoo ka'e amantaatti yookaasuma beekan dhabdee dadhabanii Ramadaana keessa guyyaani. hayyee Guyyaa 60 soomani. Guyyaa 60 kana guyyaan tokkochi sunillee keessa oolee soomamaa moo walumatti moo akkam? guyyaan Guyyaa 60 sooman jettanii turtan. naam guyyaa 60 soomana baatii lama shahareyni mutataabi'eyni sani namni gartee guyyaa aaraa jaartitti gartee ida'ame soomana odoo qabu jaartii hojii rafe yoo dirqiidhaan isii hojii rafe dirqiidhaan yoo inni godhe tamma biyya faranjiitti yoo gartee dirqii hojii rafe reeppina godhe ittiin reeppini beektaa dirqii hojii rafu jechuudha biyya faranjii dhukkeessirraa kaasanii koo qabaadhu nama dhiisanii yoo gartee ammaan tana isii dirqiidhaan odoo soomana qabduu hojii rafe isiin ittiin gaafatamtu isaa itti gaafatamu yoo isiinis wayita hojii rafu wanni jee hayeettee gartee waliin wajji gartee isiinis kan didiinonni yaade isiirallee adabaa jira adabni kun baatii lama wal jala baatiin lamee wal jala soomana addaan kan baaf yoo iiddi dhuftee iida san gartee iida godhee guyyaa kan gartee soomana itti fufu akkasi yoo dhukkubsatiin yoo Gaafiin akkin isin gaafadhe ammallee xiqqoo waatu na jala hafe. Guyyaa 60 kana yoo soomu guyyaan tokkochi gaafa balleessanii sun keessa oodamoo isumaan duubatti soomu guyyaan 60 kun. yoo beekaa adda murte jechuudha beekaa yoo adda murte. Ilaa guyyaa fakkeenya Ramadaana keessa guyyaa tokko haaraa miti silaafu. Eewwa naa galteemmaa guyyaa tokkicha gartee fureessan akkamii. 60 kana keessa herreegama moo inni addabbaa? Inni addabbaa laal maal seetee yoo gartee fakkeenya baatii lamaas wal jalaan soomanuu hin danda'u jette miskiina gartee naam miskiina 60 nyaachifteeti sum yooman makaana hujee riwaayaa Abu Daawud irratti rasuulli islaamii gurbaa akkas ta'e saafticha akkas ta'e saniin sum yooman makaana guyyaa tokkicha sooman hadiisni sayya albaanii illeen ibnu hajar asqalaanii illeen sheekh mahamad walloo illeen riwaayaa gartee Abu Daawudii sahih hadiisni sum yooman makaana guyyaa tokkicha soomani jee rasuulli salawaatu rabbi islaam alayhi akkas obboleessa sigaleemma guyyaa 60 soomee 61ffaa ta'an qadaan deebisa jecha akkasi baatii lama yoo soomante qadaa tokkichaa ni deebi'a ammallee deebee waa'ee soomaa kana wal qabateeti ammaas hin fixanneet haamee ofi arra waan nu gallakkisuu hin amma fakkeenyaaf wanna tokko kunoo itti kakadhe wanna kana hin dalagu jedhee lamisaaleef namaanii in araaramu jedhee kakadha nama hedduu deebee namni hedduu na gaafata hundaanuu hin kakadha gin wanni irra kakataa jiru kun wama takkattiidha akira booda irratti araaramu kan akka hiri jedhee yoo ka deebi'eetti araaramu taate adda kulli nama hedduuti kakadheesanii kaffaraa kana oola moo takkatti guyyama sadii qofa oola jechuun waan takkarraa kakattaami waan takkarraa kakadha gizee hedduu irra deddeebi'ee kakadha jechuudha gaanamni beektaa waan takka tarraa kakatee taraa takkitti irraa kakatee yoo waan irraa kakatee deebi'uu fedhe kaffaartaa kafalee guyya sadi soomanee amma miskiina 10 nyaachisee waan sanitti deebi'a yookaan immoo eegatti deebi'ee booda waan san boodarra gartee kaffaartaa kafala akkasi obboleessa kiyyaatti deddeebi'anii guyyuun kakatu gaariin. Kakuu sana hedduu ta'e amma argitanii. Kakuu waanuma takkitti sanirra kakachaa ooltaa mire dhoorka kaa shari'aatti hin deddeebisanii kakatan. Waanuma takkatti irra kakachaa oolu. Waanuma takkitti irratti gartee deddeebi'anii kakachaa ooluun hin ta'u. Dhoorkaadhaa. Laa namatu garuma kan dhufee kuun illee nama haasofsiisa kuun illee saniin illee kakadhee ofirraa ari'a kuun illee dhufa kakadhee ofirraa ari'a boodarra immoo dhaabbatee itti deebi'uu fayyadu. Sanuma kakumatee san gajjabeessitee bara kakuma takkitti gartee irraa kakattee san gajjabeessitee ani irraa kakadheetiin jiraa waan kanaa jettee akka himuuti gartee akkasii obboleessa kiyya. Okay, inshallah ta'an gizee biraa walitti deebinaa jazaa rabbi isin haa deebuutii jabaadha akka keessanii kan arginu waa heddummeessa addunyaa keessatti. Amiin inshallah jazaakallah. Allah jaza kesan jannata rabbi hade baay'ee biyya fayyadaa hin jirtanii jabaadha shee ustaaz anas illee yoo rabbi jedhe hajaa irraa qabna illee isaa irraallee haya taate niin fida boru maal arba hin jiran yaada ni jira inshallah isaan dubbisuu barbaanna warra garee kana komannee jirra warra garee amiirran garee tana komanne rimoov nama gooti yoo namni tasa ta'e ijoolleen man takkatti waa dogongorte rimoovii kana irra gadhaabdee oofaa jirti yaaboo garee tana darsii eegalinaan jaanii akkuma tokko inni ta'e niin dhufaayyeen hin dhufeetiin anuu darsii eegala darsiin akka namte takkaa jira
قريتنا تدفون إن شاء الله ما سيسن اللي جزء برا كيسن وباتني ربي هاجروا إن شاء الله إن شاء الله يا رب جي إن شاء الله علمي جنة أتين ربي سنياتاي سو عبد الرحمن كيسن لك سنشال ربي سنياتاي آمين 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 قلتهم جزاك الله خير جزاك قافا نوفيتا قافا سلامة كرانا هاي تاتني في إن شاء الله تاتي ايش السلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله وبركاته السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته كم نجا أكم شيء أنا وانا في الحمد لله نجامي بقى جرات ما شاء الله قال ديبي يقول أرسل تودو كو فرنو ترى متى رانيسلت كو قال شوي كبا أيه قافدا قابين تيا ثلاثة فوراني تني هذا ورا جيشورا أيه على بابانس أنيس جالت ده هذا بابان كوي يلده جالت ده رتفوده إركفوده يديمبو ده هات ورا هات جيشو أيه ثلاثة قتيسي قتيس تمالي ونانجت أيه أني لين جالت ده إسني جالتي أيه أبان كوي تين جالتا هاتي كوكرو دركا ما قتيسو قبدا إن ثلاثة ريتة نيوزين إن دركا ما نرفض إن ثلاثة قتيسو قبامو أكمل يشور باري هاي أنا اللي واسي قافدا حديثة تجرا أيو أبان كجارتي تيجي أكيختو آتي تيجي يوتي أكيختو ولكن واني سقافة دو جرا مثلا حديثة قرتي عبد الله بن عمر بن الخطاب جارتي ساتا كتايني أكان جالتو هي خجين خنا عبد الله بن عمر ديتي ايوه ديناني رسول الاسلامي رسول التبي اني منو خين انتردنا هي خجين ديدي عبد الله بن عمر جيدي عمر بن الخطاب رسول التبي خنا دوبا هي خجين رسول الله صلى الله عليه وسلم عليه غبان كي خزين جيخ خنا دوبا امام احمد بن حنبل غافتن يا امام جين اني غرتي جارتينا نجالدو أبان كي يهي خنانجي إمام أحمد بن حنبل نبيتامي عالم قدا غرتي عراق يچو ندوي رب رحمة غروفه نما غرتي قرني صدفاتي قرني لما فادا زمن إمام البخاري فادا علماء قدا خنا دوبا فاتوا غافتن شيخ ديچ توكو تدوفه أبان كي يوان نانجو جاردي دي يهي خنانجا أني سينين جالد ديناني جناني أبان كي كعمر بن الخطاب هيجين أبان كي يخون akka Umar ibn Khattabi Umar ibn Khattab michootana yoo haratti arke malee akka walla baaqee yikin jo atimma ummante gabaabdutti ummante ayyonte ummateeti amri isini goota walakin immoo jaartiin teetunii fi hariiroon ummante walji qaban hinaaffaadhamoo beetaati ayyoo teetana beeta akka fedhetti yoo isin raasiyaa taate gaafa ati jaartii tee bira geessitee ayyoo teetana gaafa beeta hin fuudhin ummiyyee maal jettee gizee dhuftees addara dhungattee fimmartee bira teessee wajji haasoyt gaafan fuudhinii beek gaafa immoo nuuriya fuutee ulaas achi aantutti gartee ayyoo tee biratti ayyoon tee jaalanaa ulaasii kannitee mana tokko sii kannitee ati achirraa gizee ulaarra geesse nuuriyaa iyyee yoo jette kun olaan maraachite haa maraachite ana quban qabu jette haati ayyoon akkas jetti beek na quban qabu isii malee ijaa gurran qabu kunoo maraachitee jirti jettii waan si jaalattuuf hinaafti amma ayyoon teetun tayinaaffaati gartee hiikiyatti moo amma ati jaartiin teetun ibaadaa qabdi si cinqiti isaanni kabajji tay waan si gaafadhu deebis dura ati warraa koomo hin kabajji isaanillee hin kabajji ibaadaallee ni gooti amrii tee ni gooti ibaadaallee ni gooti amrii tee ajaja kolleen fudhattee ajaja warra kolleen fudhatte haya ummaate ayyoo ta'e gaafatteeti ayyi rakkoon gartee siif yaadii xiyyatana jidduu jiru maalii ayyoo ettee gaafattee hin gaafanne gaafadhu mee ati suutumatti mee ayyoo gartee waan ati jettu hayyeeniin godha mee rakkoon gartee jaartiin xiyyatuun qabdu maalii jii gaafadhu mee suutatti nan dubbistu faa jechuun malaa ayyee gaafadheetin yoo lakki argamasi hin barbaadu gadhiisuu qabdaa warreen dirqama narra fudhatan ani gadhiisuu qaba moo akkamiin jechuu barbaade gadi lakkiftu maadaam ciyoon gadi lakkiftu
mucayyoon tun ibaadaa qabdi ibaada gootii amriitee gootii abbaa keeni jaalatti haadhatee hin jibbitu sigalee abadan gadi lakkiftu amma saayyoon ta'e irraa fagoo jirti ati suudii jirtaami ani qaxarii jira isinoo eessa jirti jaartiin ta'e biyyuman biyya jirti dubbii biyya jirtan hayyee maali qoradhu ma dubbii qorannoon neyxe qoradhu yoo biyya jiraattee maalii rakkoon jiru maali jiinummaa ta'e gaafadhu hayeji hayyee akkas qoradhuuti eegas booda olitti deebina yoo badii irratti hin argin gadhiisuun hin ta'u jechuudha. Hin ta'u yoo badii irratti hin argin gadhiisuun hin ta'u. Keezii ummaan ta'e beektaa shari'aan wanni jette abbaan kee kun lafaa kee jaartii ta'ee hin jiru yoo jaartiin ta'e imaana hin qabaanne yoo jaartiin ta'e badii wanni jette yoo jaartiin ta'e fuula dura gartee ilmoo ta'eetiif si faayidaa hin qabne abbaan kee sirraa laala haati ta'eetirree sirraa laalti kanaa alatti immoo haadha abbaan maadaa mucayyoon gartee ibaadaa qabduun amrii isaanii amrii ta'eetis gootuun hiikuun hin ta'u adda baafadhaa. akkasi dubbe shari'aatti galatoome ayyee assalaamu alaikum hello ahmed zakariya assalaamu alaikum hello السلام عليكم السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته جافياني واي مسن يارس دبدار تنكارتي كابو أيه دبد فكنيا فما نتو كوماتي فادمنا فبامنا غافتان qabeenyi kuni kana adamnaaf kana abbaa manaa miti walitti namni kun jireenya ganaa wal fuuldura jiraatu mana ijaarrachuu jira namni jireenya isaarratti itti gaafatamummaa fudhatee kan deemu abbaa manaati haadha manaallee qabeenya karaa biraatiin hafiddu malee abbaa manaan fida walitti dabalanii itti gaafatamaa qabeenya kanaa ta'e abbaa manaan kun yoo waan isin balleessitee hojii lamman isaanii fayyada hojjetee kun rakkoo maalii qabaan jedhaan asirratti gaafatan. Uumaan qabu kun rakkoo yoo isinis dalagannee anis nin dalagaa atis dalagii maallaqa waliin baafnee mana hojii ijaarrannoo jette san waan isin galtee CVC walii galtanii akkana maallaqa waliin baafannee atis dalagii laal ka guututti gartee isiis wanni hin goone atis dalagii anis nin dalagaa waan kana hojii dalagannee feenu makiinaas bitan feenu mana ijaarran san mirga keessan ka immoo gartee ati dalagii akka jiru maallaqa fidi an akkaan fedheen godhaan hin taatu shari'aa keessa. jaartiidhaan fidi waan dalee fidi ila amma sirratti dhiirris amma dubartiin illee akkaataa riskii namaa wal caala amma dubartiin 1,000 yoo jette dhiirri 500 hojjechuu danda'a birrii kana ammoo walirra abbaa manaa fi haadha manaa walirra kaatu aree isheenis maatii qabda akkuma maatii qabu gaafa maatii isheetii erguuf jedhu maatii isheetiif 200 waan erge maatii kootiif 200 ergaa garuu birrii kana keessa ammoo caalaa kan qabu isheedha amma isheen 1,000 fiddi jeetti 500 fida garuu gaafa maatii keenyaaf erguudhaan maatii kooti 200 maatii isheetiif 200 ergu kun yoo isheen sanni natti hin qabaatte kun karaa rabbiin biratti waan gatiin addeenyaa ta'u jiraachuu danda'a kan jedhudha irratti gaaffii. Jechuun fakkeenya isiin 1,000 daleeydii ati 500 daleeydaa ati 500 kanarraa maatii isiitiifis 200 keetiifis 200 kannitamoo maallaqa isii irraa 200 maatii isiitiifis 200 ergitee maatii teetirraayis 500 keetirraayis maatii teetiif 200 ergita. amma birrii kana walitti qabannan ila isheen 1,000 fiddi jeettan 500 fidaa wal warra keenya walitti qabattan maashaallah birrii 500 kana irraa maatii koo 200 ergaa maatii ishee 200 erga bareeda irra walii galtanii anillee 500 kunoo kuma kiyyaniin fidaa atillee 500 kee fidii kunoo asii walii qabannee 200 gartee maatii isiitiif 200 maatii teetiif kuni waan irra walii galtan waan takka rakkoon qabu isuma miidhuudha didu jira nuti miidhaa isii didu jira mukalaate akkas inshallah baay'ee galatoomaa jazakallahu khair kana akka keetii kana yoo ta'e nagaya warra waa saamu san saamiinsa gartee san didu jira jazakallah inshallah barakallahu fiik akkasi jiran wa alaikum salam hello assalamu alaikum
وعليكم السلام ورحمة الله وبركاته. كم جت أستاذ نجا؟ نجا فيا نجا الحمد لله. ما قدرتني الحمد لله نسجدا قافيني يعني كابو ما سيفن. أيه. نبي أربعة جرا. أيه. وجي نما ربعتي ولي قال لي رولي قال له كنا وجيني نتنوامي فيه وجيني روني أكو جرا بيتني. وجيني نتسيامي في. إيه. أيه. يرونا وامو أكبي أربعة كانت وانت كشاي وقاتي كنا نادل إذا نانو من نقول كل شيء ولي قال. أيه. yoo andaku ammoo gaafa jalqabaa sanii kooma san dalagee barumsa yeroo ga'u hojiin inni itti nawaame sun inni jijjiirame beeytani. Hayyee hojii humnaati. Hojii humnaa osoo hin taane hojii dhugaatii araqee kana. Hayyee. Ammas kaartaa kana taphatan waraqaa taphatan kana qumaarii jechuu birrii kan taphatanii beeytani. Hayyee. Ama barumsa yeroo namichaan silaatti gaafatamaan dhufee hojiin akkam jedhee gaafatan hojiin kan nuti walii galleen akkana sammuu natti jijjiirtee jirta ani hin dalagu hojii akkana dalaguun barbaadu jedhee ni dide. Hayyee. Erga dide ammoo akkasumatti gaafaas bulee bakka hin deema waan kiyya naa herreg jedheen innillee naan herreeni rakkoon qabu jedhee amma mindaa kiyya kana inni guyyaa guyyaan naa kennaa deemtanii. Hayyee. Yeroo naa kennu kana namni itti dide gaafa duraa irraa fudhee barumsaa beesan dalaguun barbaadu hojii kee dhaabuu barbaada hojii waan akkana waan taateef shari'aallee naan hayyamtu waan akkana dalaguun barbaadu yennaan rakkoon qabu waan nama sheekaallee itti gaafatee jira birtana keessaa siin kennu baankii fuudhee si kenna jedhee achirratti nama baay'ee ol kaasinee osoma akkas ta'anii nama dalagaa barbaadu waan ta'eef garri deemullee xiqqoo yeroo saniif haarawanatti eegaa guyyaa afurii bulee beektanii. Eega bulee ammoo waan guyyaa afurii kana namichaan adda dalaguun guyyaa tokko tokko naa kenna. Ayyee. Amma akkasumatti guyyaa silaa sadaffaa hin deema jedheeni guyyaa akkasumatti bariitee barumsaa yeroo silaan deemuu barbaadutti innillee na bira jira anis nama bira jiru waan taateef yeroo sanitti naan tollee eegas akkasuma inni na diidu akkasitti biraa deebi'etanii birrii garuu waan guyyaa agasii san naa kennee jira. Ayyee. Birriin tiyyatuun akkam taatiidha amma birrii tana garuu waan guyyaa ganaa fudhadhee birattillee hadiyyaa dhadhee akka kennaa wayii naa kennee birriin tuni akkamii rakkoo qabdi moo qulqulluudha jechuudha. Birriin ta guyyaa afurii san ta gaafa gartee shaayii fi mana xareeyduuti moo shaayii danfistee waan nyaata gootu sanii moo tafarshooti. Anamma gaafas inni tanaa kenne san amma gaafas wannan dalagee shaayii fi buna san dhugan bichaa dhabee fi. Guyyaa meeqa san daleeti. Guyyaa sadii. Haya ta guyyaa meeqaa sii kan inni. Guyyaa sadii waan guyyaa sadii naa kennee taana moo biratti hadiyyaa akkuma kennaatti naa kenne birrii muraasa. Hayyee. Guyyaa sadii tan birrii tan ammoo fudhee jira dhugaatiin dhugu kanaan ammoo osoo isa wanni jarri nama baay'atanii waan dhufanii fi burcuqqoo itti dhugan kana jalaa fuudhee dhiqaa kana jechuun ammoo wanni irratti shakkeetti hin jiru wanni kun amma halaalli fi inni naa kenne kun qulqullummaa qabdi moo akkamii jechuu barbaadeeti. Dhugaatiin burcuqqoo tadiitu san tagartee harakeeti. Haraam illaa eejuus. Birri ma birri sun akkam ta'an deemee jira ergasii beekan guyyaa sadii bichaa bulee. Deemtee birriin sanillee ta guyyaa sadeen achii gartee burcuqqoo achii gartee harakee dhidhiite san haraam illaa eejuusu lakka maallaqa san hin fayyadamin. Ittiin fayyadamu jechuudha. Hin fayyadamin. Ayyee jazaakumullahu khairan rabbi jazaatin yaademu kawal. Jazaakallah baga baate baarakallah fiik. Ayyee salaamu alaikum. Wa alaikum salaam wa rahmatullahi wa barakatuh. Akkasii obboleeyyan keenya ayyee assalaamu alaikum. Ayyee jazaakumullahu khairan. Assalamu alaikum. Halo. Oh. Halo. Ninda gaya boleh seri. Assalamu alaikum. Waalaikumsalam kam nagamti. Nagaa kam fayya. Gaafin kiyyataa kam beekta gaafin ani gaafachuu barbaadu fakkeenyaaf
أيه فكيف أمانة نبي فرنجي خيس أمانة وقت رمضان أمانة رمضان أي إجي قرتي إجيني في أفاني في قرية كسمس شوفوا أواني إذا قرتي دور قاعدة جان فكينا جزء جبها نما نمني كوني قرتي فرنج نمني دين كوني قرتي كلها في كنا يعدو إجا خينا كنا صومنا كنا جبوا دب نمو مي أكلني والله قافي بريدو قافتي أتيما جباب دوتي صومنا يجون من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة أن يدع طعامه وشرابه يا رسول الإسلامي نمني قرتي تك صومنا ويتجان نيات مقف دي سومتي إجي صومنو قبدي غوري صومنو قبا حركي صومنو قبا ميلي صومنو قبا إجي صومنو قبدي ويتجان حرام لالون قبدو لغا يرو سمرايو صومني تي أمريكاس كناداس أوروباس يرو سمرايو قرتي صومني توتاتي دلان تون كلها قرتي نما درت ديمتي دبرتين تون دلان فرنجي تون كلها نما درت ديمتي دي أكنا تشيلال تو يو قرتي دلان كلها قرتي قدمت دولالين يجوا سومنا كيس الأوركا سومنا كيس عارف سومنا على الليل أوركا يسيلا سيقول دوغا بيتي قرتي إفكتي نسين كابدو بيتا همني نسين كابدو بيتي كافرا ومن نكون قرتي جزء سمرا خنا وتشوف الرابوسن كلها دي من الرجودة أنا من جابر كلها دي كينيا ما تي وجود جتابك وجود جتسنا كتير ديماني على كمي دوبا مان تنا ديري خير رايتي كودن دينيا بكا وجود أتو جبا أتو مني جلبا أولتي في كل يا على كنا رمضان أنا في إيجاد ديم سمو مي خرا خمين دوبا دوبا بان تقوم تاو فتى بكم أقرتي دلقا تو هاي جتة وفي دسم مرمتي أشي سدورات بتود جتة سدورات أبدا جتة سير ديمي ستي خلنا دوما لالو كان قرتي إجمعتنا كلاو غدا يروني somanni yoo samarra ta'e khataru nadiim hanga dandeessu iduma qabat hanga dandeessu wallahi hedduu nama dhibti dubbii gartee biyya faranjiitun sila namni yoo ije qabate ajriin illee nachi soamni jabaa beek soamni jabaa garuu yoo nama dandeessisee sila biyya faranjii gizee akkasi soomanni dhufe firraa deemanii biyya islaamaa dhaqanii soomanuu sila gaarii sila yeroo iraftii tana sila chirra geeffatanii baadii takka faa fudhatanii sila achii baafatan garuugaa miskiinni dalagaa wanni nama godhan rakkoodha hanga dandeessu ati juma qabatta inshallah rabbi si gargaaru inshallah guddaa galatoomii rabbi nu gargaaru gaay hedduu galatoomii ustaaz jazakallah ye galatoomii rabbi umrii si dheereessutis amiin amiin galatoomii akkasi obboleeyyan keenya Ahmad Assalamu alaikum Hello. Duba obboleeyyan keenya jazakumullah khair jazaa wabarakallahu fiikum barnoota har'aan tanaarraa faayidaa guddoo harkattan jee yaada warri gartee shamarran keenyaas khadhiiramiidhu dhiirti teenyaas ta shamarran miitu jaarsaa jaartii jechuun waliigalaatii akka ajaa'ibaatti atilleen kana fidaddu anis kanaan fida wajji gartee bultii tana guddifannoo jettan mirga keessan wajji gartee onne jechuu tammoo gartee guututti mindaa harka jala qabattee akka gartee arbaatti liqimsitu san hin jiru san dhoorkaadha haraam aleyka maallayni si halaal siin ta'u adaba godhi jannaa wajazaakumullah khair jazaa wabarakallahu fiikum yoo rabbi jee inshallah gaafa rabbi waliin nu deebisee boru ta'us waan taanum beeynu yoo rabbi waliin nu deebisees walit deebinaa جزاكم الله خير جزاء وبارك الله فيكم قم خيان إن شاء الله السلام عليكم ورحمة الله وبركاته